بو تیبال محصولو برای اولین بار کل دونیادا توسط شرکت آدانا طراحی و تولید اولونوبدور و حتی پروانه ساختلاری دا واردیر. بونلارین من اؤزوم شخصاً چوخ بینیرم. چونکی نمنه کی، بیر دنه سیز دمنوشون ایچینده ایسته‌ییرسینیز، بونون ایچینده وار. راحت بیر دنه توپدو گؤتورورسن، سالیرسان اونون ایچینه، سونرا بیر 2 دقیقه‌دن سونرا ایچسن. تیباللارین شدیداً، شدیداً زیبایی بصری‌سی واردی. کلاً دمنوشدولار. اصلاً مضرات یوخدور. چونکی بیر دنه دقیقاً سلامت‌محور محصولدور. فوق‌العاده محصول کی گؤرورسونوز، آدی تیبالدیر و برای اولین بار تبریز شهریمیزده تولید اولونور. قوطولاری کی بورادا گؤرورسونوز، ایکی بخشده‌دیر. بیر سری‌لری آرامش‌بخشیدیر، بیر سری‌لری انرژی‌زادیر. تیباللارین بیر سری‌سی کی آرامش‌بخشیدیر، بونلارین ایچینده او گیاهلاردان استفاده اولونوبدور کی آرامش‌بخشیدیر. مثلاً، گؤزه‌باغ. او سری محصولاتی کی انرژی‌زادیلار، بونلارین ایچینده او گیاهلار استفاده اولونوب کی انرژی وئررلر. مثلاً، زعفرانلا جینسینگ. تیبالی ده کی گؤرورسونوز، دؤوره‌سینین لایه‌سی شیره‌ی انجیر و بو گیاهلاری کی بونلارین ایچینده واردی، اونلارین عصاره‌سی ایله ترکیب اولونوبدور. تیبالین مهم‌ترین مزیت‌لریندن بیری بودور کی، از آنجایی کی بو شیره‌ی انجیر ایله دؤوره‌سی جورلنیبدیر و قند مصنوعی‌سی یوخدور، او افرادا کی دیابت‌لری ده واردی، اصلاً ضرری یوخدور و منفعتی ده وار. محصول از آنجایی کی بیر دنه لاکچری محصولدور، ائولره و قوناقلیقلارا شدیداً پیشنهاد اولونور و از آنجایی کی چوخ جذاب سرو اولونور، کافه‌لره بیر دنه فوق‌العاده پیشنهاد اولا بیلر. چون بسته‌بندی‌لری شیک و لاکچری‌دیر، ائلیه بیلرسینیز به عنوان کادو دا کی ایندیه‌جن هئچ کس بو مدل کادو وئرمه‌ییبدی، مخاطبینیزی سؤیوندوره‌سینیز. اصلینده ائلیه بیلرسینیز تبریز شهریمیزین، حتی استان آذربایجان معتبر و یوخاری فروشگاهلاریندان تاپاسینیز و او دوستلاری دا کی ایسته‌ییرلر بو محصولون نمایندگی‌سینی آلسینلار و یا عمده خرید ائله‌سینلر، پیجی کی تگ ائله‌میشیک و کپشنده یازمیشیق، ارتباط قورسون.